ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 10-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. مىڭ جۈجەن يېقىندا تور بەتكە فىلىم ئىشلەپ تور بەتكە چىقتى، تەيۋەنلىك ئالىم ئىكەن. شۇ مىڭ جۈجەن تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ شياڭگاڭ مەسىلىسىگە چېتىلىشى ياكى شياڭگاڭ مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدىغانلىقىنى پەرەز قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كومپارتىيەنىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىنى 28-كۈنى بېيجىڭدا چاقىرىلدى. تەيۋەنلىك ئالىم مىڭ جۈجەن مۇنداق پەرەز قىلدى. بۇ قېتىمقى يىغىن ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى ۋە شياڭگاڭ ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلىدۇ. كومپارتىيە ھەر يىلى بىر قېتىم ئومۇمىي يىغىن ئاچىدۇ. بۇ قېتىمقى ئومۇمىي يىغىن بىر يىل كېچىكىپ قالدى. فرانسىيە رادىيوسى تەيۋەنلىك ئالىم، سىياسىي سوتسىيولوگ مىڭ جۈجېڭنىڭ تەيۋەندە بىر تېلېۋىزىيەدە سۆزلىگەن سۆزلىرىدىن نەقىل كەلتۈردى. مىڭ جۈجېڭ مۇنداق دېدى: تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ مۇھىم ماۋزۇسى دۆلەتنىڭ باشقۇرۇش سىستېمىسىنى ئىلگىرى سۈرۈپ، دۆلەت باشقۇرۇش ئىقتىدارىنى زامانىۋىلاشتۇرۇش ئىكەن. مىڭ جۈجېڭ مۇنداق كۆرسەتتى: قىسقىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىقىنى كۈچەيتىش ئىكەن. يەنە ئىككى نەپەر دائىمىي ھەيئەتنى تولۇقلاپ سايلايمىش. مىڭ جۈجېڭ ئاخىرى خۇلاسىلاپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم تۆتىنچى ئومۇمىي يىغىن بەش چوڭ خىرىسقا دۇچ كېلىدۇ. بىرىنچى، ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىغا دۇچ كېلىدۇ. ئىككىنچى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يامانلىشىدۇ. ئۈچىنچى، ئىقتىسادنىڭ تەرەققىياتى ئاستىلايدۇ. تۆتىنچى، شياڭگاڭ مەسىلىسىگە ئالاقىدار. بەشىنچى، قارشى گۇرۇھ كۈچلىرىگە دۇچ كېلىدۇ رەئىس شى جىنپىڭ. چىڭخۇا ئۇنىۋېرسىتېتى سىياسىي فاكۇلتېتىنىڭ لېكتورى ۋۇ چاڭ مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسى دۇچ كەلگەن ئەڭ مۇھىم مەسىلە پارتىيە ئىچىدە ئىككى يول توقۇنۇشىدىن ئىبارەت. تەيۋەن مەتبۇئاتلىرى جىڭ گومىن ئەپەندىنىڭ ئوبزورىنى ئېلان قىلدى. بوران چاپقۇن يېتىپ كېلىش ئالدىدا ئېچىلغان تۆتىنچى ئومۇمىي يىغىن ماۋزۇلۇق ماقالىسىنى ئېلان قىلدى جىڭ ئەپەندى. ماقالىدە تەھلىل قىلىپ مۇنداق كۆرسىتىلدى: كومپارتىيەنىڭ ئاتالمىش پارتىيە قۇرۇلۇشى ئەمەلىيەتتىكى سىياسىي كۈرەشتۇر. سىياسىي كۈرەش كومپارتىيەنىڭ ئىزچىل نەزەرىيىسى بولۇپ كەلدى. كۈرەش پارتىيەگە، كومپارتىيەگە ئېھتىياجلىق ۋە زۆرۈر بولۇپلا قالماستىن، بەلكى ئۇ چوقۇم شۇنداق قىلىشقا تېگىشلىك بىر ئىشتۇر. بۇ مۇۋاپىقتۇر. چۈنكى كومپارتىيەنىڭ قۇرۇلمىسى ئەنە شۇنداق قۇرۇلما. بۇ ھەم جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيەت يۈرگۈزگەندىن كېيىنكى ئۈزلۈكسىز داۋاملىشىۋاتقان كۈرەشنىڭ چوڭقۇر سەۋەبلىرىدۇر. ھازىر خىلمۇ خىل كۆز قاراشلار دەيلى، بۇنىڭ ئىچىدە بەش خىل كۆز قاراش. ئەمدى ھازىر ئەنە مۇشۇنىڭغا قارىتا نېمە دەيمىز؟ گوۋىنگوي 10-ئاينىڭ 28-كۈنى يېڭى فىلىم. جۇڭگو كومپارتىيەسى ھالاكەت ھارپىسىدا غالجىرلاشتى. جۇڭگودا زور ۋەقەلەر يۈز بېرىدۇ. شى جىنپىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەڭ ئاخىرقى رەھبىرى بولۇپ قالىدۇ. گوۋىنگوينىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىنغا قاراتقان خۇلاسە پىكرى. بىز باشتا نېمە دېدۇق؟ شياڭگاڭدا لوزۇنكىلار ئۆزگەردى. لوزۇنكىلار يەنە مۇنداق ئۆزگەردى. پۈتۈن خەلق كومپارتىيەگە قارشى تۇرىمىز. لوزۇنكىغا يېزىلغان شوئار. ئاياقتا لېكسىيەم ئاخىرلىشىپ قېلىپ كۆرسىتەلمىدىم، مانا مەيەردە دېۋىتىۋېگىن. پۈتۈن خەلق كومپارتىيەگە قارشى تۇرىمىز. شياڭگاڭدا يېزىلغان لوزۇنكا. بالىلىرىمىزنى ئۇرما. ساقچىلارغا قارىتىپ يېزىلغان لوزۇنكا. بالىلىرىمىزنى ئۇرما. بالىلىرىمىزنى ئوق بىلەن ئاتما. ئۇلار بىزنىڭ كېلەچىكىمىز. مۇستەبىت ھاكىمىيەتكە قارشى تۇرىمىز، يەنە بىر لوزۇنكا. ئۆزگىرىش بولۇشى كېرەك. ئورنۇڭدىن دەس تۇر! ئۆزگىرىش ئۈچۈن جەڭ قىل! دەۋر ئىنقىلابى بۇ، شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز. بۈگۈن تۆتىنچى ئومۇمىي يىغىن، شياڭگاڭ مەسىلىسىنىڭ قارىلىشى، مىڭ جىجۇڭ، تەيۋەنلىك ئالىمنىڭ سۆزلىرى، 27-كۈنى يەنە داۋاملىشىۋاتقان شياڭگاڭ نامايىشى، شياڭگاڭدا ئۈزلۈكسىز ئوتتۇرىغا چىقىۋاتقان نامايىش. بىز تۈنۈگۈن دېگەن ئىدۇق، بۈگۈن دېدۇق، ھە، بۈگۈن، تۈنۈگۈن دېدۇق. كېتىۋاتقان نامايىشچى، يول ياقىلاپ كېتىۋاتقان نامايىشچىنىڭ بېشىغا ئوق تەگدى دېدۇق. بۈگۈن ھازىر بۈيۈك ئىران تور بېتى، يەنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە نەق مەيدان كۆرۈشىنى تارقاتتى. 16-17 ياشلىق بىر ياش بالا بىر دورا دۇكىنىنىڭ ئالدىدىن ئۆتۈپ كېتىۋاتقاندا بۇنىڭغا ئوق تەگدى. بۇ مۇخبىرمۇ ناھايىتى چىرايلىق قويۇپتۇ، ياكى خىتاي ئاپتومات بىلەن ئاتتى، ياكى ئاپتومات قورالنى ئىشلەتتى دېگەن سۆزلىرىنى ئىشلەتمەي، بۇ ئوق زادى قانداق ئوق، قانداق ئېتىلدى، قەيەردىن ئېتىلدى دېگەن سوئالنى قويۇپتۇ. ئوق تېگىش بىلەنلا ئۇ بالىنىڭ بېشىدىن قان ئېقىشقا باشلىدى. ياردەمگە كەلگۈچىلەر بۇ قېتىم كۆرۈپ قالدىم. مەن نەچچە زاماندىن بۇ شياڭگاڭلىقلار تاياق يەۋاتىدۇ، بۇنىڭغا ھەمراھ بولىدىغان ياكى ئۇنىڭ يارىدار بولغىنىغا قارايدىغان ئادەم يوق، بۇ شياڭگاڭدا ئىتتىپاقلىق مۇشۇنداق بولامدۇ دېگەن ئىدىم. ئۇنداق بولمىدى. بۇ قېتىم شياڭگاڭدا كۆرسىتىلگەن غەيرەت، مۇشۇ بالىنىڭ ئىشى بىلەن قارىسىڭىز، يول ياقىسى تەرەپ-تەرەپتىن يۈگۈرۈپ كېلىۋاتقان ئادەملەر، ئۇنىڭدىكى ئادەملەر بىلەن بىللە، ئاشۇ دورا دۇكىنىدىن چىقتىمۇ ياكى قەيەردىن كەلدى، دەرھال دوختۇرلار پەيدا بولدى. ئۇنىڭ بېشىنى تاڭدى، دوختۇرخانىغا ئېلىپ كەتتى. مەن بۇ يەردە شياڭگاڭ خەلقىنىڭ بىر-بىرىگە قارىتىلغان مېھرىبانلىقىنى كۆرگەندەك بولدۇم، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىزگە سۆزلەيدىغان لېكسىيەمىزنى سۆزلەپ بولدۇق دەيلى. ئەمدى بىر تەھلىل قىلايلى قىسقىچە. تەھلىل قىلىش نۇقتىمىز يۇقىرىقى بەش نۇقتا بويىچە بولىدۇ. ئۇ بەش نۇقتا نېمە دەڭ؟ بۇ بەش نۇقتىنى ئۆزى كۆرۈپ ئۆتتىڭىز. بىرىنچى دەيدۇ، ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىغا دۇچ كېلىدۇ. بۇ بىر يىل، مۇشۇ ئىككى يىل ئىچىدە جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى بولۇۋاتقانلىقىنى پۈتۈن جەرياننى ئوتتۇرىغا قويدۇق. ئەمدىلىكتە مۇشۇ يىل 12-ئاينىڭ ئاخىرىغا كېلىپ، بۇ سودا ئۇرۇشىغا ئىمزا قويۇلۇشى كېرەك. تۈنۈگۈن بىز خەۋەرلەرگە ئاساسلىنىپ، بۇ 11-ئاينىڭ 10-كۈنى دېگەن ئىدۇق. بۈگۈن پىرېزىدېنت ترامپ جۇڭگو ئالدىراۋاتىدۇ. سودا كېلىشىم ۋە ۋاقىتلىق كېلىشىمگە ئىمزا قويماقچى بولۇۋاتىدۇ دېگەن مەزمۇندا نۇتۇق سۆزلىدى. سۆزلەپ، بۇ ۋاقىتنى ھازىر تور بەتلىرى قايسى ۋاقىتقا بېكىتتى دېسىڭىز، 10-ئاينىڭ 17-كۈنىگە. ۋاي، كەچۈرۈڭلار، 11-ئاينىڭ 17-كۈنىگە بېكىتتى. بىز تۈنۈگۈن 10-ئاينىڭ ئالدى كەينىدە دېگەن ئىدۇق. تۈنۈگۈن خەۋەردە شۇنداق كەلگەن، ئالدىن خەۋەردە شۇنداق كەلگەن ئىدى. ھازىر بۇ كېلىشىمنىڭ مەزمۇنى زادى نېمە؟ سىزلا ئەمەس، مەنلا ئەمەس، پۈتۈن دۇنيا بۇنىڭغا قىزىقىۋاتىدۇ. 11-ئاينىڭ 17-كۈنى، دېمەك، 12-ئايدىن بۇرۇن جۇڭگو بىلەن ئامېرىكا قىسمەن شەرتنامىگە ئىمزا قويدى دېگەن گەپ. ئىمزا قويدى دېگەن گەپ. بۇ بىرىنچى مېڭ جۈجىڭنىڭ كۆرسەتكەن بىرىنچى مەسىلىسى. ئىككىنچى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يامانلىشىدۇ. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يامانلىشىدۇ. ھازىر كېلىشىمگە ئىمزا قويىدۇ. يەنى ئىككى دۆلەت مۇناسىۋىتى ياخشىلاشنىڭ ئورنىغا يامانلىشىشى مۇمكىنمۇ؟ ھازىرغىچە غەيرىي بىر خەۋەرلەر ئوتتۇرىغا چىقمىدى. لېكىن مېڭ جۈجىڭ شۇنداق ئېيتىپتۇ. يامانلىشىدۇ دەپ شۇنداق ئېيتىپتۇ. خۇدا خالىسا ئەتىگەنلىكى بىر لېكسىيەمىز بار. مەسىلەن، نېمە دەيدۇ؟ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى، يېڭى سوغۇق مۇناسىۋەتلىرى ئۇرۇشى ۋە مۇشۇ جەرياندىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈيۈك رەھبەرلىرىدىن بىز دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تالانتى ۋە ئىقتىدارى مەسىلىسى ئۈستىدە توختىلىپتۇ. بۈگۈن تەييارلىيالمىدۇق، ئەتە ئۇ توغرىدا سىلەرگە مەخسۇس لېكسىيە سۆزلەپ، مەخسۇس لېكسىيەدىن كېيىن مەخسۇس مۇھاكىمە قىلىمىز. بۈگۈنكى بۇ ئىش، ئەمدى گەپ ھازىر بۇ سوئال تەرىقىسى مۇشۇ يەردە تۇرۇپ تۇرسۇن. نېمىشقا دېسىڭىز، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يامانلىشىدۇ. ئاساسلار نېمە؟ بۇنى قويۇپ تۇرايلى، چۈنكى ئوتتۇرىغا چىقمىدى. بۇرۇنقىلارنى كۆرۈپ بولدۇق. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يامانلىشىدىغان بولسا، بۇنىڭدىن كېيىن نېمە ئىشلار بولىدۇ؟ ئۇ تېخى ئوتتۇرىغا چىقمىغانلىقى ئۈچۈن بىز شۇنداق بولىدۇ دەپ ھۆكۈم قىلالمايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۈچىنچى، ئىقتىسادنىڭ تەرەققىياتى جۇڭگودا تۆۋەنلەيدۇ. جۇڭگو بۇنىڭغا دۇچ كېلىدۇ. بۇ مۇقەررەر. مەيلى ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى بولسۇن، بولمىسۇن، مەيلى سودا ئۇرۇشىنىڭ تەسىرىگە ئۇچرىسۇن، ئۇچرىمىسۇن، جۇڭگودا ئىقتىسادنىڭ تۆۋەنلەيدىغانلىقى راست ۋە مۇقەررەردۇر. ئۆزىڭىزنىڭ ھاياتى ۋە ئەمەلىيىتىدىن تىجارەت قىلغان بولسىڭىز، بىلىپ باقىسىز، كۆرۈپ باقىسىز، ۋەتەنداش. دۇنيادا قېتىپ قالغان بىر خىل جەريان يوق. بىر كۈنى مەغلۇبىيەت، بىر كۈنى غەلىبە، بىر كۈنى سودا تىجارەتتە يېڭىلىش، ئۇتتۇرۇۋېتىش، ئەتە يەنە قايتىدىن باشلاش، مانا مۇشۇنداق نەرسە بۇ. بۇ دۆلەتمۇ خۇددى شۇنىڭغا ئوخشاش. ھەر كۈنى دېگۈدەك ياكى ھەر كۈنى، ھەر ئاي دېگۈدەك جۇڭگونىڭ ستاتىستىكىسى 6% تەرەققىي قىلدى. جۇڭگونىڭ ستاتىستىكا ھېسابى 9% تەرەققىي قىلدى. نەدە بۇنداق قائىدە بار، ۋەتەندىشىم؟ 360 كۈن تەييارلا، دىققەتنىمۇ تەرەققىي قىلىدىغان بىر دۆلەتنىڭ ئىقتىسادى مۇشۇنداق بىر قائىدە بارمۇ دۇنيادا؟ مۇمكىن ئەمەسقۇ. ئىقتىساد بىرىنچى دۆلىتى ئامېرىكا تەرەققىي قىلدى دېگەن 1%، 2% ھېسابلاپ كېلىۋاتىدۇ. جۇڭگو نېمىگە ئاساسلىنىپ، جۇڭگونىڭ ئىقتىسادى تەرەققىي قىلدى 6%، 9% دېيەلەيدۇ؟ شۇڭا بۇ قېتىم 6% تەرەققىي قىلدى دېگەن سۆزنى پىرېزىدېنت ترامپ ئەپەندى گۇمان قىلىمەن دېدىغۇ. مەن مۇنداق تەرەققىيات، مۇنداق ئىستاتىستىكىدىن گۇمان قىلىمەن دېدى. ئەمەلىيەتتە شۇغۇ. ئادەتتىكى ئادەم سىز بىزمۇ گۇمان قىلىمىزغۇ. ئەگەر دۇنيادا ھازىرقى ئىقتىساد نېمە؟ خام ئەشيا ئىشلەش، خام ئەشيا سېتىپ ئېلىش، خام ئەشيا ئىشلەپچىقىرىش، خام ئەشيانى پىششىقلاپ ئىشلەش سودا تىجارىتىمۇ 19-ئەسىر، 20-ئەسىردىكىدەك؟ ياكى ھازىرقى دۇنيادا ئىقتىساد زادى نېمە؟ ئەقلىي مۈلۈك ئىقتىسادى ياكى بىلىم مۈلۈك ئىقتىسادى. بىلىم ئىقتىسادى. يەنى تېخنىكا ئىنقىلابى بىلەن باغلانغان بىلىم ئىقتىسادى. جۇڭگولۇق ئەپەندى، سىز ھازىر خام ئەشيانى بۇلاپ بولدىڭىز. يەر ئاستى، يەر ئۈستى بايلىقلىرىنى بۇلاپ بولدىڭىز. پۈتۈن مەملىكەت، خىتاي